جمهوريه مثلا اسماعيل عمر قيلي ايا ما انت شلي قيلي كي قدام بي كسو لامي دالكا كدي مركي بوقش الرسمي او دور مالموكا وكي وكجو وكالبا وقيسكا لاناسيون كسو بها بيكينا اي مالي وحاسي ادا وقاها اللي بوقش الرامي دالكا جمهوريه وكتلي دالكا اتوبيا بوقش الرامي سي او هاي مرتقاد وكالي رئيس الوزراء دالكا اتوبيا حيلي مريم ديزلن بوقش الرامي وهي دور مالموكا وكي وعمد عدنها جمهوريه وكسو بغضي دور قوبوض ومهيمة ودالك إيتوبيا والباس كان الأماسيون محلل الجمهورية الجمهورية أي واحد يوصيله معتا قريبت أظهر إليه وقود على عالي أي واحد يبدو أظهر إليه وقود على عالي وقشنا أسي رسمي قريبا يحمينا الجمهورية الغبا حي مقرد عادس ألا يحرم دركا سي إيتوبيا بوقشنا وأحمد صدع معلمة أي واحد يتحي من يحمينا الجمهورية يشتوك في زرع دركا سي إيتوبيا ومرتقى هذا وكهرم إلى عين الدولة يتحي من لبقه جيليا استعشق المقالة يشتوك لك العسي أي واحد الجمهورية الجمهورية دركا سي إيتوبيا وها لبدل أوتوريزم والجلس محل دي الاناسيو اي حوحا وكاهلين كلان كاريوشين ايجو تلاها ذلك عسيو يتوبيا اي لمنهم لزالن اي مدعوينها كمريدا كلان كاسو ورديس الاناسيو كوشا ورميهم ان لغسو قادي ارمو فرابدان او اكمدادان لابدان بالا الجلس كاري جبوتي يتوبيا حقا بقالا حقا ناسيا كاشان بيجا درسوركا يستوكر امانكا ستوكر عقربكا يقول يا ورديس الاناسيو ان كلان كاسو لبدا وقامية جبوتي يتوبيا يشان ان لغاها اللي ارمها بغمدا دي افريكا بريغا افريكا يدورك عرفتونا ay ka qaban labada xukuumadood ee Djibouti iyo sidoo kale dalka Ethiopia waxa kale oo taasi ku jiraa inuu xubaha jamhuuriyadda iyo madaxweynaha wadanka dalka Ethiopia ay isla soo qaadeen amuraha soo dhaliyo sida loo mirbirinayo istaraatiijiyad ee geesooda oo ay wadaagaan jamhuuriyadda Djibouti iyo jamhuuriyadda federaalka Ethiopia ku xubin dadka Djibouti ee guud ahaan iskaashiga taariikhiga ka dhaxay labada dal ee Djibouti iyo Ethiopia waxa sidoo kale ka soo baxay ee soo roo ka waramayaan ee khudbadda barnaamijka madaxweynaha jamhuuriyadda ku jeediyay golaha baarlamaanka dalka Ethiopia khudbadaas أحد المدحين الدولي المد وكلها اللي شعبنا كلها وكلها تمرد فضل على توبيا قاس ودور على بولا هان فرصناها مع قشية كدرة تمرد تشبوتي وصدر لما المرنها نظامية ردون وعودين استعجلت أبو سادة قارة تشبوتي إلى دركة سي توبيا سيدو كري وحا مقال كاسي لورها لورديسكا لانسيون مدحينها جمهورية دا إتي وكسونا دركة توبيا وحا ومجا بلي سفارة بلارن ووين ولغب سيو إن عاصمة دا توبيا ودلكين ويالان يو kasi wargeyska la nation ayaa ugu dambeeyay xubintii hore ee dhinaca wargeysiga iyo wararkii ugu dambeeyay ee warbaahinta caalamku ay qoreen oo wariyay Nasir Omar si aad nooga qayb qaatay aad iyo aad baad mahadsanahay aniga kasi bisii ee dhinaca wargeysiga iyo wararkii ugu dambeeyay caalamka degmada iyo dalkaba aan ku soo qaadanay waxa imikaan imanayna xubintii labaad ee barnaamijka wariyay waayo ee ahayd xubintii dhinaca qormada arrintaasi qormada oo iyadu ah qaybo kala gedisan waxaana alaaba inoo soo diyaariya xubintaasi dhinaca qormada wariyay Naasir Ibraahim Buu oo isagu imikaba lagu soo gaadhay istuudiyoga Naasir Axmed Wanaags وعن أول أكسن نصف يعني فمن تما تهدنو هاي سيد قرمضة قد كان نقول دون تبرامش كور إيواني ما هايكو صعب سلطة دعوة ديان قرمضة عن ما تنوسو ديالي وقرمو يدو أن كورا ميسا إن دعوة قاد وفالحن أو أمحذين بغن دعوة قاد أمحذين بغن أو كبعضي إن حافظ وينكا بالبلا دارهم حافظ داسي إن حيابلي دعوة داسي oo iyadu ah dhacdo isku dhimasho iyo dhaawac ba keentay bal qormadina maanta dhacdada ayaa sii taagduna iyo waxyaabaha sida ay u arkeen dadweynaha mas-uuliyiinta gartaas jooga ila saaminaas qadarka yabe waa mid aan si nabad loo odhin karin balse feejignaanta iyo ka taxadarista dad kasta oo iman karta ayaa lagama maarmaan ah sidaasi daraaddeed subaxnimadii hore maalintii jimcihii saacaddu markii ahayd shankii subaxnimo ayaa dhacday naxdin badan oo sababtay dhimasho iyo dhaawacba ay ka dhacday xaafadda xayaabley ee ka tirsan degmada balbala hooyo iyo labadeedii caruur ah ayaana ku qurbahay caruurtaasi ayaa da'doodu kala ahayd 8 bilood iyo 6 sano jir sidoo kale abihii rarka ayaa dhowr afar uu soo gaaray dhacdadani naxdin kale ee sababtay dhimashada 3 daruur iyo dhaawaca abihi reerkaasi masiibadu ku dhacday ayaa ku timid in aqal si xoogna loogu buuxiyey rambey in uu ku soo dumay aqalkii ka hooseeyey oo ay dadkani deganaayeen waxayna ahayd waqti ay dadka intooda badan hurdeen
داها أمانك إلي قرمتها أيانا مكي باسي مقصا أقابي قابتا سي مصيبة دوكا دعضي سيدوكا لي وها قابتا سي قاري مسوليو تاها فدوين تا بالبرع وها قابتا سي ورانسي كوية لاني قف إساقو قوب جوبي أه وهنا إلي سيدة طريق أمر بكين بان هاي جارك آهي حلقة مصيبة دوكا دعضي إلا بدي إيران دهدي دوكا دعضي سلاة سبحي هورا مركة الإيراني هي حلقة مصيبة دوكا دعضي مصيبة دوكا الرئيسة أو إنه سير بتوعين لغة تنجح سبعة تنجح وهو لعب صلاة كذا قاري كعوز يسوع كمين يقول قاري هو كمين قال أريد أن يوصل بردنا كويس يسوع حنا بقيرة أيو يركب تصل به كمين قا وهو عارف المجال بين أساس عطه قبل بحر المقي يركب جارك فوري قبل أن ذهب وقال كذا مرك فوري أيو يركب على دارس بكتري أرض الدنيا فيها دريدي وقال تري نريد واحد من الشنطة العراء هاي كان بعد قبل قرر نشوى الجروة اللي ميت كجرو أنا هاي على عمرة يا روت المعاي هاي كان واقع القهابة صدح قف باكون نف بشي هو يدي يلا بع عرورة بشي من واحد هاد سديد برضو الناس كن يجسي من واحد هاد لحجر واحد هاد أسوان ترى وروي لحد بل لكن لما هو لما هو مركب حوين هاي كان لا تقصرنا هو يدي سبب وجسي صدح قرب هو يدي وكل قاضي جيبك علاش مدحه ودكا ميدكتانا وكا غوري هوين ما تقدرون كو غوري سايو جستي ايمها اكلي حجرتا يا غوش كو جيد هوين كا كلا سديد بريك تجرينا حقا دبو كجري ماركا او غورين بوكلوتي ماركا هلكا سيد عبسيو كسو دو دعيين هاي هلكا بوكلوتي فقدي فقدي ديكتي غورس ماركو بوكو مشا تابتي انا غو كل ماما يا لو اركي ديك يا سو جيد ني غوري اسكر غاني ديبل اسكر واقاي باركي دي كي لو غاد هاندنا كسو سارني ولا قاري ويديو رقم رقم وكل صدح رقم وكل قولنا واسو صارني ما لا سو صارني لا نكي قبلنا موين لا كان قبلنا وين لا سيقابا أمبلاس كي كدريني مستفدنا هالكا يكرد علي فرد ما كبا باي صدح وفا خدمت يدا او دكتا انتا لد اي باعي هاتنا وحا مجاتا ان اي جيران ديو يكو دب يلاها دب مريكا تسيرا ديها لغيرا iya laagaha halkaasii ay ku aamnin naftooda iyo reerahooda iyo xoolahooda wadaba isku geeyo muqaddim miyay ku qorux badan tahay aan xisbeyn gelisiis badan iyo nafaha kale ee aan masuulka ka tahay mise waxaa ka baxa jiri dad kasta oo iman karta adiga oo ka dheeraanaya meelaha dad mareenka إنا لله وإنا إليه راجعون وها عن تعسي تيرين أن أدرينا قد كاسي يكو كبير يدي مصيبة داسي إن هل كاسي كدعدي أوه ميدي يدو سيادة ونحدين بدن إن حبين ميدي أصبح ميدي هوري إيه جماعة أينا كدعدي حفرتا حيابري ناصر وحقاق إن فرق عمر بعضا يدو قادك ونحدين تابدن لي تيرين يدي أيا يوك دعدي إن حفرتا سيحيابي حافظ داسي حيابلي الكابتسل ان دقمدا بالبرع ان وحا يدو عهيد ان سبحي هوري جمعيه سيانو تنبامي حو كاسو ويكو قريوين ان سترابا ان سدح قف هو يدي يلابا عرورة ويبشي ومنو وحا سيانو قرمدا باكو تنبامي ان لحجي حركا مدكرنوها الميرا عرورة يسوه سجيد بلود جرا ان سيان الكاسي او ايجارين مسؤولين تأكل الدول إكتر سنة لها دولة سعي مركا سال كاسي بدلوغا سي أيو بدباديان إنك وحا خط كا تلفقا ستة سنة مدرا وابري نور عليو سوا قدوميها عصب بدبرا بدبرا إن حمين وناسن مدر قدومي حمين وناسن ناسر حمين وناسن مسؤولوه ما أنت عن برنامج كي نوري يوانو يضعو برنامج كي نوصلتا كوهيا واشتهي إن ور يو وانو اسكو جيكتو دلويرها إن أفديو إن ما أنت وحن برنامج كي نكسو قادم قيمتي سدن بير إن دباتو أحد أولين و يضعو كبعني إن حفدوين كبربلا دارهم إن حياب لي عديدا مولا بيدو يضعو سواد جاني بل فهم دارها ناسي سنعو بعي من حتراس وما كنت أنا أفر بسم الله الرحمن الرحيم وحويني عبين في جمعة ومعركي فرق ليغي بعد الدلاثة هاي دلاثة دوصل في مدى هاي ومعركي عن وحف عادون وبرني عن نجري إن وحف عماركي حتى كوكو الوايي ويو يلوح وبدأي بشي
sidoo kale dadkaasi iyaku nafahooda marmarka qaar
حبيس جلمية وهذا بعضنا آت كأن خدين تبغى لي ترى يلا مركز أوس كاسي إنت على هو يدي يلا بدأ عروة كوبنتين وحن أبو غبرينا إن الحريص تيجي له كورا بيو إن مركز حكتنا مصطفى وحاوية لقدميهم كهر إن بلو غبو حاو التلمالي أما بقى يتهي إن أبها سي إن دباطة لأسي نحن كلام ومسيبة لأسي كوها بسيتي إن قدران دات كريب جبوتي أي كدر جاران وعلى دريمي تراقفه إساقه صلاة كي الصباح أوكعي مركة أو يلكيسي دمامبا وأركي سقى مصيبة يكون بعدي وهالقى سقى بعدي الملك حكينا وحاول تلمامي مسؤول كني إن مصطفى يدو على كور قبله إن مرحبا الحكومة بومد حكي هاي بده هون يسمع المرجلي أي كل عيسي دكتا إن لقيت حضره مالها دهها يكون يلا ويدو على كور قبله إن حافظ على سلوك مجامل سيتي جرجر إن السيد اليومي يكون لجرعي الدهدة هنبلي هالكاسي والدرايل أمسي لعبا أن أقلو يكو أي إسكود أمليهين سبل أي دولدو طلابو وحادو تديوغا هديا قلانا يسي نسيو بلسي ولي تديوغي سي وعاي كسو سعران ووحا موقتا إن نغير ووي داوتك المران يسلو كلابا إن لاغها إن أك ووي بالبلاء يكو كم رحمنا إن أي تديوغو هالكاسي إسكدرين وحا رجلتا لكن أن المصطفى ذاتك أيها ينتوني هو سيسو واحد يريد يكو دفعو كلا أو يكو حانتي كفر نسكها يستا أو بسين كريلي أما إنال أرد من بي كريلي ولعن أهد أفر بغم كوب بحنايا سيلو قاسي أبوحيان أو بساطة متر إن أي كرسو غادان سيلي إيد أبوحي لهايين يكو أو لعبت إنتالي الرامبلي غالك عسي قشي كوب بحنايا وقف قاسي وكوكا لكرو ملكا أوران dix ahay ama wadadan maran ahay oo dugo balse waxa uu ka mutaysay inuu halkaas xoolihiisa ku bixiyo oo ku buuxiyo si uu markaa halkaas u dugo in gudahan waxa uu masuulka ugu yeeray dadyoga ay kaasiya iyo in ay ka taxadiraan oo ay nafuuga sidaan barnaamijkeena kormadiisa ay ku tilmaamay waxay ahayd in dadkaasi ay ka taxadiraan meelaha dad maraynta in ay jiraan oo ay رسول كريم صلى الله عليه وسلم قلت المالي إن أرن لها إن وطر غربيسة إن أمر يمرها ودياش الدهاء برسا أيكم النقطة قفوا إنو دهو مال ونفتيسة هاليز جلوه إن قلهم إن بنامش كريم مصطفى وحاهم قلت المالي رهد إن دكو إذنوه أي تتحدران إن أي دران مالها دان مرايك waxaan arkay dad ma tartay Nasir Ibrahim sida balaaran ee lagu soo koray hadisay ee qaybtaasi aan ku soo qaadanay ee maanta dhacdadaasi inay ku talay ka dhacday xaafada Xiyaabley ka tirsan degmada Balbala ayaa barnaamijka hor iyo waanu ugu dambeeyay sida oo taasi Nasir Ibrahim loo sheegayna ahay mid waara ah ee inta aanan barnaamijka ka bixin waxaan gabi ahaan baa ma hanqayna fursad ay qaanin taatirada badan leh ee ka qayb qaadata barnaamijka war iyo waano iyo wariyeyaasha barnaamijka war iyo waano intaan barnaamijka lama dhammaan inta bari ku gudbi doono nabadgelyo